ما كل طعنه تكون للقلب مفتاح، وطعنة اللي يخذ منك فيه تقتل. شل الخبر والسمع لأقوال نصاح، من قبل تلقى الحقائق بعدها تزعل. شوف المواجع تجي من أخبر راحة، بالذات لو جاء وشافك وانت متعرقل. واكبر وجع ان تشوف الخلق مرتاحة وانت وحدك تدور للمشاكل حل. صح ان قلبي وجع وازدادت اجراح، وقافله قفلة اللي لا ضجر يرحل. فكيف نخفي وجع والعين فضاحة، والجيد لا جار وقته كيف بيفعل؟ مثل الذي ما تهناشي من فلاحة، والناس تشتي تشوفه دايما يفشل. ابليس وسوس على ادم تفاحة، قد كان طالع في الجنة يرجع منزل، واحنا غرقنا قبال اشخاص صباحه. وكيف بينقذك يوم الضمر كمل، وكل متقن اداءه في مصلاحه. شل الذي له قفة ما عاد يتجمل، يا كم في الوجه نلقى ناس مداحه، وكل من خلف ظهرك شل قسمه شل. لا تلوموا مكافح زاد تفاحة، اصرارها اليوم يمكن الهدف يوصل، ومن يريد العسل حيدور جباحه، ولا وصل من لقيس النوب يتحمل، ومن ضماره وفا يتحصل ارباحه. والله يجزي عباده مثل ما تعمل. شوف المواقف تبين داخل الساحة، وين الردي خبره في غيبته طول، وين الذي شفتهم للظاهر مرزاحه، وقت المضايق وشفنا بابهم قفل. الله من ناس في الشدات من زاحه، ما بات لبيك لو تحتط او تشتل. ما قيد الله الا قوم سفاحه، وعز عبده وما خلاه يتبهدل. وكل ما ضاق صدره زاد في الساحة، وكل ما خاب ظنه صار يتقبل. ما كل طعنه كل القلب مفتاحه، وطعنة اللي يخاف منك فيه تقتل، وطعنة اللي يخاف منك فيه تقتل. وسلامتكم.